نكمل محاضرات الانتي دايابيتيك. هذا الجزء الثاني الانتي دايابيتيك فارماكولوجي، ثلاث محاضرات. قسمنا قسمين، القسم الاول هو اللي اخذناه بالساعات الماضيه، وهذا بار 2 اللي مثل محاضره ونص، وهذا الجزء الاخير من محاضره الانتي دايابيتيك دراج. مثل ما حكينا بالمحاضره الاولى انه الاورال هايبوغلايسيميك ايجنت، وي كلاسيفاي اورال هايبوغلايسيميك ايجنت انتو 5 كلاسز، and these classes according to the mechanism of action. The first class is drug that sensitizes the body to insulin and or control hepatic glucose production. اللي هي البيجويناد ممثل المجموعة المتفورمين، والثايازولدين دايونز اللي هو بويجليتازون and روزيجليتازون. دولة they synthesize the cell to the action of insulin. At the same time, they decrease the ability of the liver to produce glucose through the process of gluconeogenesis and glycogenolysis. البيجوينات اللي المتفورمين هو الممثل الوحيد لهذه المجموعة. متفورمين is now considered to be a first line drug for the treatment of diabetes type. واعتبر first line drug for a lot of reasons. First, it is very safe. Second, it is have favorable lipid profile. That means decrease low density lipoprotein, decrease very low density lipoprotein, and increase high density lipoprotein. As well as it have no protein binding. It is not bound to protein, and this will lead that there is no drug-drug interaction. For this reason and other some reason, which will be discussed later, metformin considered to be first-line drugs for treatment of type 2 diabetes. Mechanism of action: direct stimulation of glycolysis in tissue with increased glucose removal from the blood. طبعا كل ما يزيد glycolysis بالcells كل ما الability of the cell to uptake glucose increase. Second, reduce hepatic and renal gluconeogenesis. Third, slowing of glucose absorption from the GIT with increased glucose to lactate conversion by enterocyte and reduction of plasma glucagon level. وبعض يعني البحوث تقول انه الميتفورمين عنده قابليه انه decrease appetite, metabolism and excretion. Metformin has half-life of 1.5 to 3 hours. Is not bound to plasma protein, مثل ما قلنا. Is not metabolized and is excreted by the kidney as the active compound. ما يصير له metabolism through the liver. بمعنى ذلك تقدر تنطي patient they have liver disease or liver impairment. As a consequence of metformin's blockade of gluconeogenesis, the drug may impair the hepatic metabolism of lactic acid. So in patient with renal insufficiency, biguanide accumulate and there be increase the risk of lactic acidosis, especially if the dose is up to 3 grams and above, especially in patient in which there is other circulatory impairment, circulatory disease, hypovolemia, and in those patient you have to monitor the dose and you have to check the renal function test every 2 weeks to 1 month. Clinical use: because metformin is an insulin sparing agent and does not increase weight. لاحظ قلنا انه احنا المتفورمين ممكن يقلل الابتايت، ولذلك هو does not increase weight، احيانا يقلل الويت. It does not provoke hypoglycemia. ما يسوي hypoglycemia لأنه المتفورمين هاي المجموعة المتفورمين والبويجليتازون والروزيجليتازون هاي المجموعة يسمون ايوغلايسيميك ايجنت، يعني ما يسوون severe hypoglycemia.
It offers obvious advantage over insulin or sulfonylureas in treating hyperglycemia due to ineffective insulin action. That's been in patient in insulin resistance syndrome. Metformin therapy decreases the risk of macro as well as micro disease. Macrovascular as well as microvascular disease. Lienol metformin approved to decrease low density lipoprotein and very low density lipoprotein and increase high density lipoprotein. طبعا high density lipoprotein اللي يسموه good lipid. شنو المايكروفاسكولار ديزيز او المايكروفاسكولار كومبليكيشن اوف دايابيتيز وشنو المايكروفاسكولار ديزيز او المايكروفاسكولار كومبليكيشن اوف دايابيتيز اللي المتفورمين يقلل من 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 وجودها او من حدوثها. المايكروفاسكولار من اسمه ماكرو يعني شويه بيجر فيزل. المايكروفاسكولار ديزيز مثلا الاسكيميك هارت ديزيز يعني المايوكارديال انفاركشن الاسكيميا هذا ماكروفاسكولار. المايكروفاسكولار كومبليكيشن اور ديزيز اوف دايابيتس مثل ريتينوباثي النفروباثي. متفورمين ار اولسو انديكيتد فور يوز ان كومبينيشن وذ انسولين سكريتوجوكس. شنو انسولين سكريتوجوكس؟ يعني ايجنت ذات ستيمليت ذا بنكرياس تو برودوس مور انسولين. اورثازوليدين دايونز ان تايب 2 دايابيتس ان هوم اورال مونوثيرابي از انادكويت. متفورمين از يوزفول ان ذا بريفنشن اوف تايب 2 دايابيتس. هاي عباره مهمه. بعض المرضى اللي هم مثلا عندهم فاميلي هيستوري اوف دايابيتس وهم اوفر ويت واحيانا الراندم بلاد شوجر مالتهم عالي بس هم مو دايابيتك نعطيهم متفورمين ان اوردر تو بريفنت ذا اكرنس اوف دايابيتس. ان وونتد افكت اوف متفورمين. ذا كومنست ان وونتد افكت اوف متفورمين ار دوز ريليتد جاسترونتستينال ديستربنس اللي هي انوركسيا دياريا نوزيا. ولذلك عاده احنا من نبلش بالعلاج مال المتفورمين نبلش بلو دوز and to overcome or to avoid the occurrence of such gastrointestinal adverse effect. بعدين نزود الدوز. Lactic acidosis تصير وهي طبعا potentially fatal toxic effect. وهذا lactic acidosis يعتمد على الدوز اذا زاد فوق ال 3 جرام ويعتمد انه المريض عنده impairment of renal function وعنده يعني hypovolemia or circulatory disease. هاي العوامل المهمه بالاكرنس اوف لاكتيك اسيدوز. يعني لاكتيك اسيدوز ما يصير لاي مريض. عاده يصير المريض اللي عنده رينال امبيرمنت وعنده هايبوفوليميا او سيركولاتري امبيرمنت. متفورمين از كونتر انديكيتد ان برجنسي عاده من مثلا امراه حامل وصار عندها سكر فما تقدر بعد تعطيها متفورمين لازم تحولها على الانسولين. طبعا مو بس المتفورمين is contraindicated in pregnancy. A lot of oral hypoglycemic agents are contraindicated in pregnancy and you have to move the patient from oral hypoglycemic to injectable insulin. Long term use may interfere with absorption of vitamin B12. ولذلك المرضى اللي عد long term on metformin you have to supply them with vitamin B12. الجروب الثاني من هاي نفس المجموعة هي ثيازولدين دايونز. Mechanism of action act to decrease insulin resistance by activating special receptor اللي يسموها بيروكسيزوم بروليفيراتر activated receptor gamma. Their primary action is the nuclear regulation of gene involved in glucose and lipid metabolism and adipocyte differentiation. ومثل ما تشوفون انه هاي ال بي بي اي ار جاما اجونست اذا صار اكتيفيشن الها شو تسوي؟ باع من فوق الليفر انكريز انسولين اكشن ديكريز جلوكوز برودكشن بالسكليتال مسل انكريز انسولين اكشن بالبنكرياس انكريز بيتا سيل ماس انكريز انسولين سكريشن وبالاديبوسايت انكريز فاتي اسيد ابتيك اند ديكريز لايبولايت. طبعا كلها فافورابل result favorable result and is beneficial in patients with diabetes. Effect of thiazolidinediones.
In person with diabetes, a major site of thiazolidine dion's action is adipose tissue, where the drug promotes glucose uptake and utilization and modulates synthesis of lipid hormone or cytokine and other protein involved in energy regulation. طبعا الرسم السابق بالسلايد السابق هو يوضح لك الاكشن مالت المجموعه هاي من تشتغل على هاي الريسبتر واضح الاكشن مالتها وشو يعني. الثايازلدين دانز also regulate adipocyte apoptosis and differentiation. Two thiazolidine dions are currently available, اللي هي البويغليتازون والروزغليتازون. اكو فروقات بسيطه بيناتهم، هسه راح نشوف. The triglyceride lowering effect of boyglitazone is more significant than that observed with rosiglitazone, while drug interaction with rosiglitazone is much less than with boyglitazone. Thiazolidine dions, حالة حالة المتفورمين, are considered euglycemic, يعني ما يسوي severe hypoglycemia, and are efficacious in about 70% of new users. Because their mechanism of action involves gene regulation, the thiazolidine dions have slow onset and offset of activity over weeks or even months. انتو تعرفون الدواء مرات certain drug تشتغل على الايون شانل هاي تاثيرها سريع، على الجي بروتين تاثيرها سريع، على بعض الانزيم يمكن، بس الدراج اللي تشتغل على الجين ريجوليشن خصوصا نيوكلير جين ريجوليشن هاي تحتاج وقت طويل يلا يبين تاثيرها. Long-term therapy is associated with a drop in triglyceride and slight rise in high-density lipoprotein and low-density lipoprotein cholesterol values. Adverse effect of thiazolidine dions. An adverse effect common to both اللي هن البويغليتازون والروزغليتازون is fluid retention. يسوون fluid retention. ولذلك ذني الأدوية بصراحة باختصار يعني. البيشنت اللي عنده heart failure اللي عنده other causes of fluid retention should be avoided. لا تنطي هاي الأدوية. ومرات تسوي هايبوغلايسيميا ايش وقت تسوي هايبوغلايسيميا؟ إذا combination ليها انسولين أو سلفونيل يوريز. أما هي بحد ذاتها ما تسوي. هي ايوغلايسيميك ايجنت. Many users have dose-related weight gain. يزيد لأن يصير عندهم fluid retention. مرات 1 to 3 kilogram, which may fluid related. This agent should not be used during pregnancy, مثل ما قلنا. وأيضا بالمرضى اللي عندهم significant liver disease وعندهم heart failure. يعني يسوون هنا يسوون fluid retention. هذا New England Journal of Medicine نشرت بحث على الروزغليتازون وسوى بعض المرضى سوى لهم مايوكارد انفاركشن وكارديو فاسكولار كوزز وبوقتها انسحب الروزغليتازون من الاسواق نتيجه هذا الافكت شافوه. هسه ننتقل الى المجموعه الثالثه هي دراج ذات ستيمليت ذا بنكرياس تو ميك مور انسولين يسموها انسولين سكريتوغوكس. وهاي المجموعه بيها سلفوني بيها تو جروب اللي سلفونيل يوريز اللي بالخط الابيض تشوفون سلفونيل يوريز والمجموعه الثانيه ميجليتينايد. باختصار شنو الفرق بين يعني بشكل عام جدا لان هن اثنين هن نفس الميكانزم مال اكشن. شنو الفرق بين السلفونيل يوريز والميجليتينايد؟ انه السلفونيل يوريز عاده ينطى حبايه الصبح مره واحده بينما الميجليتينايد ينطى حبايه قبل كل وجبه لان هن الميجليتينايد very short acting ويشتغلن بعس على البوست برانديال على الوجبات. فالميجليتينايد ينط 3 مرات قبل كل وجبه بينما السلفونيل يوريز مره واحده الصبح. السلفونيل يوريز ميكانزم اوف اكشن هو اذا تتذكرون الريليز مال الانسولين وقلنا انه الاي تي بي سنسيتيف شانل تنسد هو هذا السلفونيل يوريز يشتغل عن طريق كلوجر اوف اي تي بي سنسيتيف شانل عند كلوز البوتاسيوم شانل. فالبوتاسيوم يتجمع وبعدين تنفتح الكالسيوم شانل ويبدا الريليز اوف انسولين. ريدكشن اوف سيروم جلوكاجون ليفل انكريزنج اوف انسولين بايندينج تو تارجت تشو. بس هذا التاثير الثالث مو قد واضح.
الفيرد جنريشن سيلفون ريليز هاي الفيرد جنريشن القديمه اللي هسه يعني نادر جدا ان تستخدم حقيقه. بيها a lot of adverse effect وبيها drug drug interaction وهاي. Tolbutamide is well absorbed but rapidly metabolized in the liver because of its short half life. It is safest sulfonylurea for elderly diabetes على مود to avoid the accumulation of drug. The chlorpropamide has half life of 32 hours and is slowly metabolized in the liver to product that retains some biological activity. This contraindicated in patients with hepatic or renal insufficiency. لأنه عندها very long half-life وأكو risk of accumulation and there is a risk of severe, very severe hypoglycemia. The second generation sulfonylurease اللي هي أكثر استخداما هالأيام. يعني the second generation sulfonylurease are more frequently prescribed than the first generation because they have fewer adverse effects. And fewer drug interaction. Glyburide is metabolized in the liver into product with very low hypoglycemic activity. Given as a single morning dose, glyburide has a few adverse effects other than its potential for causing hypoglycemia. Glimepiride achieves blood glucose lowering with lowest dose of any sulfonylurease compound. إذن الجلمبيرايد هو the most potent sulfonylurease drug. يعني إذا جاك سؤال بعد خمس اختيارات يا هي most potent of sulfonylurease drug تختار الجلمبيرايد as a single daily dose of 1 milligram لأن الجلابيرايد 5 milligram تعطي هذا 1 milligram يكفي. Has been shown to be effective. It is completely metabolized by the liver to inactive product. Glibizide has the shortest half-life of the more potent agent. At least 90% of glibizide is metabolized in the liver to inactive product, and 10% is excreted and changed in urine. Glibizide therapy is therefore contraindicated in patients with significant hepatic, لأنه يصير له metabolism عن طريق الليفر, or renal impairment, who would be at high risk of hypoglycemia. Adverse effect of sulfonylurease. أولا weight gain يصير عندهم. Hypoglycemia. These drugs are contraindicated in hepatic or renal insufficiency because delayed excretion of a drug resulting in accumulation وهذا accumulation increase the risk of hypoglycemia. Renal impairment is a particular problem in agent with active metabolite مثل glyburide والglimepiride. They cross the placenta وطبعا contraindicated in pregnancy. بعد 5 إلى 10 سنين من العلاج ويا السلفونيليوريز يصير المرضى عندهم يسموه secondary failure anticlimaxis to sulfonylurea. وبهالحالة لازم احيانا تحولهم الى الانجكتبل انسولين. ليش دا يصير عندهم secondary failure؟ يعني failure to maintain a good response to sulfonylurea therapy over long term. ليش دا يصير؟ الأسباب هي كالتالي. أولاً progressive لأن المرضى يصير عندهم progressive decrease in beta cell mass ويصير عندهم reduction in physical activity لأنه دا يكبرون بالعمر ووضعهم الصحي ما يسمح لهم. ثلاثة decline in lean body mass وأربعة increase in ectopic fat deposition in chronic type 2 diabetes also may contribute to secondary failure. اكو important drug interaction in sulfonylurease اللي اولها displacement from protein binding. Sulfonylurea عكس المتفورمين عندها قابليه على البروتين بايندينج فنتوقع يصير drug-drug interaction with salicylate and sulfonamide. Also interfere with hepatic metabolism لانه معظمها metabolized by liver فالإنزام inducer والإنزام inhibitor تأثر على level of sulfonylurease. Reduction of renal elimination إذا المريض كان يأخذ allopurinol and salicylate. هسه نجي على المجموعة الثانية بهاي الانسولين secretagogues. قلنا الانسولين secretagogues تحتوي على مجموعتين
فرعيه، المجموعه الاولى هي السلفونيلوريز وحكينا عنها. هسه نيجي على المجليتينايد، المجليتينايد اللي هي الرابجلينايد والنتجلينايد. وقلنا الفرق الرئيسي بين المجليتينايد والسلفونيلوريا انه المجليتينايد ينطي 3 مرات قبل الاكل، لانه هو بوس برانديال انسولين او جلوكوز ريجوليتر. لايك سلفونيلوريا ذي ستيمليت ذا ريليز اوف انسولين فروم بنكرياس، نفس الميكانيزم مالها بس عندهم رابيد اونست اند شورت ديوريشن اوف. They are particularly effective in early release of insulin that occur after meal and thus are categorized as both prandial glucose regulator. 3 مرات قبل كل وجبة. They are metabolized in liver by CUP3A4. طبعا بما انه metabolized in the liver حالة السلفونيلوريا، اذا المريض ياخذ انزيم انهبيتر راح ياثر عليه، واذا المريض ياخذ انزيم ديوزر راح ياثر عليه. Hypoglycemia and weight gain are less than in sulfonylurea. المجموعة الثالثة drug that slow the absorption of starch. يعني drug that decrease the absorption of carbohydrate from the GIT. اللي يسموها alpha glucosidase inhibitor. Acarbose and miglitilol. Acarbose and miglitilol. الميكانيزم مال الاكشن مالته شنو؟ الاكربوز ان ميجليتلول ار كومبتيتيف انهبيتر اوف انتستاينال الفا جلوكوسايديز انزيم. هذا شنو الفانكشن مالته الالفا جلوكوسايديز؟ وتو بروكن داون كومبلكس ستارش اوليغوساكرايد اند داساكرايد انتو انديفيدوال مونوساكرايد. هذا الميكانيزم مال الالفا جلوكوسايديز انزيم. فالأكربوز وميجليتلول كومبتيتيف انهبيتر اوف ذا انتستاينال الفا جلوكوسايديز اند ريديوس ذا بوست برانديال دايجستشن اند ابزوربشن اوف ستارش اند داساكرايد. الالفا جلوكوسايديز انزيم تعرفوها هي المالتيز الاميليز السكريز. ميجليتلول ديفر ستراكشرالي فروم أكربوز اند 6 تايمز مور بوتنت ان انهبيتنج سكريز. The consequence of enzyme inhibition is to minimize upper intestinal digestion and defer digestion and thus absorption of ingested starch and disaccharide to the distal small intestine, thereby lowering both meal glucose level. Clinical uses of alpha glucosidase inhibitor. They are approved for use in individual with type 2 diabetes as monotherapy and in combination with sulfonylurea. Acarbose and miglitilol are taken just prior to ingesting the first portion of meal. The adverse effect of alpha glucosidase inhibitor. أولا الهايبوغلايسيميا ما يأكر خصوصا إذا المريض كان يأخذ sulfonylurea in combination. These drugs are contraindicated in patients with an inflammatory bowel disease. طبعا هاي ملاحظه مهمه. شنو هي الانفلاماتوري باول ديزيز؟ الانفلاماتوري باول ديزيز مثل كرونز ديزيز، اثيرس كولايتس، هذا ما نقدر نعطي احنا الالفا جلوكوسايديز انهبيتر. ليش؟ لانه يعني راح يتاذى المريض، راح يصير غاز وديستنشن بالموقع مال الاكشن، هو يشتغل بالانتستين، تعرفون هاي الادويه تشتغل بيه، فيراد هيلثي انتستين على مود تشتغل. Because both miglitilol and acarbose are absorbed from the gut, this medication in individual with renal impairment should not be prescribed. Acarbose has been associated with reversible hepatic enzyme elevation. هسه نجي على المجموعة الرابعة اللي هي الانكريتين ثيرابي. هي شنو الانكريتين؟ الانكريتين هي هرمون تفرز من الابر جي اي تي. وهاي الهرمون شافوا بيها تأثير مفيد جدا. هي طبعا تنفرز بعد ما ياكل الانسان فد وجبه، خصوصا اذا ارتفع عند الجلوكوز هاي تنفرز. شو تسوي هاي؟ هاي الانكريتين هرمون استيموليت البنكرياس تو انكريز انسولين سكريشن، الديكريز ابيتايت، الديكريز جاستريك انبيتيك، الديكريز جلوكاجون سكريشن. يعني كل هالاكشن مال الانكريتين مفيده. هاي المشكله وين؟ انه المرضى اللي عندهم دايابيتس الانكريتين ما يشتغل مضبوط عندهم. هي هاي واحده من الاشياء اللي اكتشفت.
هسه شنو هي الانكريتيد؟ مثل الجي اي بي اللي هو جلوكاجون لايك بيبتايد، والسكريتيد باي بروكسيمال جاسترونتستينال تراكت اللي هي ديدينم بروكسيمال ديدينم، والجي ال بي اللي هو الجي اي بي هي جاستريك انهبيتري بيبتايد، الجي ال بي هو جلوكاجون لايك بيبتايد، هذا سكريتيد باي ديستال جي اي تي تراكت اليوم اند كولون. These incretins are released from the gut in response to ingestion of food and collectively contribute to glucose control by أنا شرحتها هاي النكرتين شو يسوي. The physiological activity of incretin is limited by the enzyme dipeptidase. هذا الانزيم موجود بالانتستين ورأسا يحطم النكرتين. العلماء شافوا أنه النكرتين effect is diminished in type 2. Level of GLP are decreased. والانسولينوتروبيك ريسبونس تو جي اي بي از ديمينيش ديفكتيف جي ال بي 1 ريليز اند ديمينيش ريسبونس تو جي اي بي مي بي امبورتنت فاكتور ان جلايسيميك ديس ريجوليشن ان تايب 2 دايابيتس. اكتشفوا انه المرضى اللي عندهم تايب 2 دايابيتس الانكريتين ما يشتغل بصوره صحيحه، وقد يكون هذا سبب واسباب اخرى طبعا هو السبب انه الجلايسيميك ديسريجوليشن اللي يصير بالدايابيتس. فش قالوا؟ قالوا خلينا نصنع عدويه، بس المشكله قبل ما نصنع عدويه لازم هذا الدايبيبتاديل بيبتاديز الانزيم اللي يحطم الانكريتين بسرعه لازم نتفاداه. فصنعوا هاي كمثال، طبعا اكو امثال اخرى، يعني هذا احنا اخذنا 2 ادويه، اكو اكثر من 10 ادويه موجوده. اكزينيتايد A synthetic analog of GLP-1 اللي هو الجلوكاجون لايك بيبتايد which is not destroyed easily by dipeptidyl peptidase 4 not destroyed easily فما يتحطم بهذا الدايبيبتايديل بيبتايديز انزيم 4 ولذلك راح يبقى فور لونج ديوريشن راح يشتغل. اكو سيتا جليبتين او سيتا جليبتين هذا الدراج ذات انهبت داي بيبتايديل بيبتايديز نسوي له انهبيشن، فبنسوي له انهبيشن راح الاندوجينس انكريتين راح تزيد والديوريشن مالتها راح يزيد وراح يبدي تاثيرها يبين واضح. المجموعه الخامسه والاخيره في هذه في الادويه اللي هي الاورال هايبوغلايسيميك ايجنت او اورال انتي دايابيتيك دراجز هي الصوديوم جلوكوز كو ترانسبورتر 2 انهبيتر. هذا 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 الكونترانسبورتر طبعا صوديوم جلوكوز كو ترانسبورتر عندنا تايب 1 تايب 2 تايب 1 بالانتستين ما هي قد لنا علاقه تايب 2 وين موجود بالبروكسيمال تيوبيو بالكدني. هذا شغلته شنو؟ يسوي ابزوربشن للجلوكوز هو والصوديوم ابزوربشن يسوي لهم بالتالي ما يخليهن يروحن باليورين يسوي ابزوربشن وللسيركوليشن ويصعد بلد جلوكوز. هاي المجموعه من الادويه ايش راح تسوي؟ راح تسوي انهبشن لهذا الترانسبورتر فالجلوكوز راح يروح باليورين ويسحب وياه منه صوديوم، يعني هو ويا صوديوم لو يصير لهم ابزوربشن لو نوت ابزورب. فمن الجلوكوز والصوديوم يروح باليورين ايش يسحب وياه باليورين؟ ووتر. فمرات المريض سي ديهايدريشن. طبعا هاي مرات مفيدة ليش؟ لأنه خصوصا إذا البيشنت هو دايابيتيك وهايبرتنسيف، لأن هذا هاي المجموعة من الأدوية تسوي هايبوتنشن تقلل بلد بريشر. فإذا المريض هو دايابيتيك وعنده هايبرتنشن هاي المجموعة جدا تفيدة من الأدوية. هذا الترانسبورتر موجود بالصورة وهو يسحب لك بالبروكسيمال تيوب، شوف 90% الريابزوربشن بالبروكسيمال تيوبيول يسحب لك الجلوكوز والصوديوم نفس الوقت. فانت تسوي انهبيشن، هاي الادويه تسوي انهبيشن فيقول نوت ابزورب لا الصوديوم ولا الجلوكوز بالترانسبورتر، يبقون باليورين يروحون بالادرار، من يروحون بالادرار يسحبون مي وياهم، فبذلك هو يقلل البلد بريشر ويقلل البلد جلوكوز بنفس الوقت. اذا سوينا انهبيشن لل صوديوم وجلوكوز لينك ترانسبورتر 2 اذا سوينا انهبيشن باع من اليسار وشوف لليمين ايش راح يصير؟ انكريز جلوكوز اند صوديوم اكسكريشن
يعني وين؟ باليورين. زين اذا زاد الصوديوم والجلوكوز اكسكريشن باليورين، شوف وسط الصوره، ديكريز بلاد جلوكوز، ديكريز بلازما فوليوم، ديكريز بلاد بريشر، ديكريز ارتيريال ستيفنس. زين حتى المرضى الهارت فيلير يستفادون من يصير انه البلاد فوليوم يقل. تدرون هذا البريلود والافترلود كله يقل. هذا طبعا رسم واضح على مستوى السيل على الكونترانسبورتر اللي عن طريق صوديوم جلوكوز ابزورب بوث اوف ذيم ابزورب. طبعا هنا نسوي انهبيشن، فالصوديوم جلوكوز يروح باليورين يسحب الدرار وياه. صوديوم جلوكوز لينك ترانسبورتر 2 انهبيتر اكزيرت ذير افكت باي كوزنج ذا كيدني تو اكسكريت جلوكوز انتو يورين. ذا افكت ار اولسو اندبندنت اوف انسولين سكريشن. This proposed mechanism makes sodium glucose link transporter 2 viable target to help combat hyperglycemia in patients with diabetes. This agent decreases A1C, the crude glycated hemoglobin. هذا التراكمي. A1C anywhere from نزله من النص الى 1.5. And demonstrated low incidence of hypoglycemia with minimal side effect. Sodium glucose link transporter inhibitor اللي موجود بالسوق هسه هو الكانا جليفلوزين والامبا جليفلوزين والدابا جليفلوزين. وبهذا انتهت المحاضرة لهذا اليوم. تمنياتي لكم بالتوفيق.